اگر پیو ماء نال نہیں، یاد رکھ گھنائے۔ متاں سمجھی ودے ہووے، معصوم نے اتنا فرمایا۔ ہک شخص آیا، مولا، میں تاں عیسائی ہاں تے میں مسلمان ہو ڳیا، مسلمان توں بعد علی دی ولایت اقرار چا کیتا، میں علی کوں اپݨا امام چا بݨائے۔ مولا، ہݨ تساں ݙسو، میݙی جیڑھی ماء ہے، او تاں اسلام دی دشمن ہے، منیندی نہیں نہ میݙے نبی کوں، نہ میݙے امام کوں، نہ میݙے رب کوں۔ تیرے امام فرمائے، او نہیں منیندی، توں تاں منیندا ہیں۔ ملنگ بابا، اللہ زندگی عطا کرے۔ اوئے تیری ماں کوں پتہ نہیں جو کون علی، توں تاں ڄاݨدیں جو علی کون ہے۔ تیری ماں نہیں ڄاݨدی جو محمد او ہے جیندا سینہ اتنا پاک و پاکیزہ ہے، اللہ اس سینے دی زینت اپݨا کلام قرآن بݨائے۔ ہاں تے مولا، اے تاں ڳل ٹھیک ہے۔ فرمائے نے، پہلے ہاویں توں عیسائی، ہݨ تھی ڳئے مسلمان، تیری زبان توں پتہ نہ لڳے تو جعفر صادق دے منݨ آلے، ہݨ تیرے کردار توں پتہ لڳے۔ پچھ گھدا سی، مولا وت کے کراں؟ فرمایا، آئیں تیکوں سمجھاوݨ واسطے، ماں سݙے نا کہ ہک دفعہ جی کرے نا آویں، ہݨ پنج دفعہ جی کرے۔ اڳے ماں کول ݙو دفعہ ونڄ ٻہندا ہاویں، ہݨ 12 دے صدقے 12 دفعہ ونڄ ٻہویں۔ آئیں اڳے ماں کوں ہک ٹائم کھاݨا کھویندا ہاویں، ہݨ پنج ٹائم ونڄ کھاویں۔ اچھا، ویلے نال اوندا منہ دھواویں، کپڑے تبدیل کریں، بستر اوندا سوہݨا سوہݨا وچھاویں۔ آئیں ہک ݙینہہ او تیݙے کول پچھسی، میݙا ٻچڑا، جب تک عیسائی ہاویں، اتنا تاں خیال ناہویں کریندا، اے کیڑھا دین اے جیڑھا تیکوں اتنی پیو ماء دی عزت سکھیندا پئے؟ اے آہدے میں گھر ڳیا، میں پچھݨ پیاں، ایویں پچھاں جو ہٹݨ پیاں، میں کہ مولا ہک ڳالھ ٻئی ݙساؤ، ماء پیو دا احترام ݙیکھ، اوندی عزت ݙیکھ، اوندا مقام ݙیکھ۔ آہدے مولا عیسائی جو ہے تے میں اوندے کٹھے کھاوݨا ہے۔ مولا ݙیکھ کے فرمائے، اگر خنزیر نہیں کھاندی تاں وت اوندے کٹھے کھا ہی سڳدا ہیں، جو تیری ماں ہے۔ اللہ اکبر۔ او ماں دی عظمت ݙیکھ، اگر اے حرام نہیں کھاندی، اوندی محبت کوں اڳاں پچھاں نہ کریں، اے اللہ دا حکم کیوں ہے؟ اوئے ماں دی محبت خدا دی محبت دی یاد ہے۔ اگر کوئی ݙیکھݨا چاہندا ہے جو اللہ بندے نال کتنی محبت کریندے، اوکوں چاہیدا ہے اپݨی ماں دی محبت دا امتحان گھنے، پتہ لڳ ویسی۔ اے ماں دے نال ونڄا ونڄا تھک پوسی، سال بعد ہک آنسو جو ماں دے سامݨے ونڄ کے وہیسی، ماں اٹھسی، سینے نال لیسی، چمدی ہوئی نظر آسی۔